بندات پاکیں ہداوند ءِ نام ءَ کہ رحم ءُ درگوز کنوکیں۔ شہید لالا حمید چاراہ ءِ سر ءَ نندوکیں کلیں براہندگاں صلاح الدین بیوس ءِ پرمہریں سلام۔ ما قصہ ءَ آرگ لوٹاں، منا سنگتاں پرمائش کتگ کہ میربل ءِ قصہ تو دوبار بیار۔ میربل ءِ سرجمیں قصہ سک مزن ایں و چوناہا منی یوٹیوب چینل ءَ ایر ایں، اگاں کسے چارگ لوٹیت۔ ما ادا مختصراً کاران ایں۔ استا یک زمانگے دانائیں مردے نام اتی بیربل وزیر۔ بیربل وزیر ءَ شور و سلاہ کو کہ من بادشاہ صاحب ءِ ملاقات ءَ رواں۔ ملاقات ءِ واسطہ رادگ بو۔ گڑا ہرے گونا بزگا، ہر سرا لاتیں کٹگ و تیجگ ہرچی کہ آئی ءِ باگ ءِ ثمرات اتاں، اے لڈتگ اتنتی۔ شو بادشاہ ءِ ہلک ءَ۔ بادشاہ ءِ ہلک ءَ کہ سر بو، شپ کپت، گڑا ہمودا مسافر خانہ ءَ وپت۔ آ زمانگی کہ استیں بادشاہ عادل اتاں، آہاں وت شپا کہ گشت جتگا وتی رعیت ءِ چارتگا کہ مئے رعیت چطور ایں، چہ وڑ ایں۔ گڑا بادشاہ وتی چیش انت کہ ہما دریس بدل کتگ اتاں، گشت جنانا۔ بادشاہ سر کپت ہمے مسافر خانہ، چارتی کہ اے مرد کہ ادا وپتا، اے مئے ہند و دمگ ءِ مرد نہ ایں، اے چو درآمدیں مردمے۔ ایشرا واب ءَ چہ پاد کو، جستی کو، تو کئے؟ اے گو من بیربلاں۔ او تو ادا چی کنگا ئے؟ گوشی ما ادا بادشاہ صاحب ءِ ملاقات ءَ گند و گداری اتکگاں۔ گوشی کہ گڑا اے کچو ءَ تئی کہ ادا ایر ایں، ایشی چے معنی؟ گوشی بادشاہ صاحب واسطہ تحفہ ایں۔ چی ایں؟ گوشی کٹگ و تیجگاں۔ گوشی تو وڑے شہ بادشاہ ءَ را دئے، تو بادشاہ ءِ کرا چیزے لوٹ ئے اشانی بدلا؟ گوشی نہ، بادشاہ ءِ کرا ہچ نہ لوٹاں۔ گوشی کہ ترا چیزے بداں؟ گوشی داں بادشاہ ءِ منت واراں۔ اگاں ترا ہچ مداں؟ گوشی ہچ مداں منت پلانے۔ یہ ما ٹوٹ والا پلانے۔ گڑا بادشاہ ءِ بھی طبیعت خراب بی، مردا منا چو بدیں گپے گوشت، چو نگیگیں گپے گو۔ گڑا بادشاہ شو وتی دربار ءَ، ایندگہ روچ بھی مردا بزگا میربل ءَ وتی ہرا را زو شو بادشاہ ءِ دیوان سمبہتا، بادشاہ وزیر ءَ را ہکل کشتی، بیا ادا۔ وزیر آت۔ گوشتی، اے مرد گندے کہ ہرا اودا اوشتاتا، اے ترا وڑے نہ وڑیا بے عزت کنگی۔ گڑا وزیر ءَ ہکل کو مردا را کہ چی ایں ترا گون؟ گوشی بادشاہ صاحب واسطہ تحفہ ایں۔ گوشی تحفہ ایں زیر گوں ہمراہ ہرا برزا بیا۔ ہمے طبق طبقیں پدانکے، بادشاہ برزا نشتا۔ گڑا بیربل چونکہ دانائیں مردے، بیربل ءَ کچو ءَ چہ کٹگے کشت و پروشت، ٹکر ٹکرے ہر پدانک ءِ سرا ایر کنان کو۔ نی ہرا کہ استیں اے ٹکر ءَ روا دومی پدانک ءَ، سیمی پدانک ءَ، ہمے وڑا درکپان بی برزا ات۔ ہر سر بی، وزیر منصوبہ بیت ہراب۔ گڑا جستی کو کہ مرد، اے ترا سامان و ساز و سامان، اے چیز گونا، اے چی ایں؟ گوشتی بادشاہ صاحب واسطہ تحفہ ایں۔ گوشتی ایشانی بدلا تو چیزے لوٹ ئے؟ گوشتی ہچ نہ لوٹاں۔ گوشتی اگہ بادشاہ ترا ہچ مداں؟ گوشتی اگہ بادشاہ منا ہچ نہ داں، گپ ہما دوشی ایں، ہما ٹوٹ والا گپ ایں۔ بادشاہ چارے وزیر ہر کلندرا جتا، اے مرد دپا پلہ گوشی مار بے عزت کنائینی۔ بادشاہ گو کہ وزیر، اے مردے کچو لائن ہے، یک کچوی چہ سورا پر کنے مردار بدیتاں، بلے مرد رو۔ انچو بادشاہ ءِ حکم زیرگ بو، ہمے وڑ کنگ بی، بلے نی وزیر طبیعت سک خراب ایں کہ یار بادشاہ، ما تئی ادا غلام ایں، تئی کرا ادا کار کنگا ایں، تئی ہزمتا کنگا ایں، مارا تو ہچ بر انچو سور نہ بخشائے۔ اے مرد ءَ لاتے سڑتگیں کٹگ گونے اتکا، ایشی ءَ را انچو سور داتا۔ دل ءَ نہ مرنیتی، بادشاہ ءَ گوشتی۔ بادشاہ ءَ گوشتی تو چو کتا؟ بادشاہ گو اے مرد ءَ من دانائی وجہ ءَ چہ اے مرد ءَ را اے تحفہ بخشاتگا۔ گوشتی او اے مرد دانائی با۔ گوشتی وزیر، اے مرد دانائی شہ بل، شی کارا کار مدار۔ بادشاہ ترس ہما شپ گپے گئے۔ وزیر ءَ گو اے مرد ہچ دانا نہیں۔ گوشتی دانا نہیں، گڑا تو برو پہ گپ و ہبر ہمے سوراں پچ گر۔ گڑا من ترا مناں، بلے پہ گپ و ہبر، مشت و مٹونگ اناں۔ گڑا گوشتی من انی پگرانے، چو کہ میربل ہرے گونا رادگ بوتگا شتگا، گڑا بعد چہ وزیر ءَ وتی اپس ءَ جماز بو، سنجی کو چٹے مرد پداں شو راہ نیمہ مان ترینتے، سلام علیکم، وعلیکم سلام۔ گوشتی میرا بادشاہ دیم داتا۔ گوشتی کہ اے مرد ءَ چہ سئے جست بگر۔ اگاں اے مرد جستانی پسہ داتاں و شر نہ داتاں، اے سورا دوبار بیار۔ بیربل ءَ مرد ءَ را چارے، بیربل ءَ پامے، اے ہرچی وزیر وتی پنتے۔ ایشی ءَ گوں بادشاہ دست داوانے، گوشتی شر جستاں بکن۔ گوشی منی اولی جست گوں تو اش ایں کہ تو منا بگو زمین ءِ توک کجام ایں، زمین ءِ بیچ سنٹر کجام ایں؟ گوشتی، اوہو، وزیر تو سکیں دانائیں مردی ہے۔ میربل ایر اتک بزگ لٹے گون انت، شت چو، شت چو چاریں نیما چو چکر چکر جک دے لٹار، گوشتی زمین بیچ اشیں۔ گوشتی، من چون یقین بکناں؟ گوشتی، یقین نہ کنے، گڑا کچ کن، پٹ کن، ماپ کن۔ زمین کجا ماپ کنگ؟ اے سوال شو۔ بچتا وزیر، دومی سوال وزیر جیڑے جیڑے۔ گوشتی، منی دومی سوال اشیں، تو منا بگو کہ اے آزمان شپا استال کہ درکاں، اے چنچکاں؟ گوشتی، اوہ، وزیر تو سکیں دانائیں مردی ہے۔ بلے اشی واسطہ بھی منا یک ہنرے گون تو کنگی۔ تو وتی اپسا چہ ایرا، ایر۔ گوشتی، منا تئی ریش، میر، بروان، برو، درست ساہگی ہاں۔ وزیر چارے، یہ ای و ساہگ ببا، ما چوش ترا باں۔ ہچ رزوا باں، بلے پدا چارتی آزمان استال و کسا حساب نہ کتگاں، کس نزان کہ چنچکاں۔ سوال جواب مرد دات کت نہ کن۔ حتماً من مرد سوراں برا بادشاہ کرا وژنام ما گوشتی، منظوریں۔ میربل وتی کچوا چہ استرگی کشے و چیر کپت، مردار ہچ نہ است مردا۔ درست ساعتاں دیما ایر کتا، گوشتی، وزیری پٹاں حساب کن، پٹ ہمیچکاں، آزمان استال ہمیچکاں۔ نی بچتا ما آخری سوال۔ وزیر جیڑے، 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 گوشتی، بیربل منی گون تو سوال آخری ایشیں کہ تو من بگو واجہ ہدا چے کنگے؟ گوشتی، اوہو، وزیر تو سکیں دانائیں مردی ہے۔ بلے ای سوال جواب واسطہ من گون تو ہنری کنگی ہے۔ تو چونکاں، تو تینی پچ پوشاکاں یا بری منا دے۔ ما گرا کنی پچ پوشاکی گرا کتاں۔ وتی کچوی ہر سرا چہ کچوی چسکو اپسارا لڈتے، اپس جماز بو، چکر رکی داتے، گوشتی، وزیر، چون من نزاناں واجہ ہدا چے کنگی، بلے واجہ ہدا انی یک کارے کو۔ وزیر پچ پوشاک گدائی ءَ را، گدائی واہندی ءَ را بخشاتاں و اپس واجہ ءَ را ہرے دا و ہر واجہ ءَ را کستیں اپسے دا چیر کو، کڑی کو اپسارا چٹے شو۔ نی وزیر واسطہ ہچ پش نہ کپتا، نہ اولاک، نہ گود، نہ ریش و بروت، وزیر نی ہما چو درت پچا و رزوان ایریں۔ وزیر پاد گران کتاں، نی چو شکست وارتگیں مردمے بادشاہ دیوانہ، بادشاہ چم چوشتے کہ دیوانہ برمش کو کہ وزیر اے وڑیں وزیر نزدیکا لوٹائینگ بی، وزیر سک کلاگی بیت۔ وزیر بلے کلاگی بیت، بے انداز کلاگی بیت، بادشاہ نی جیڑگا کپت کہ یہ منی وزیر، منی سوج و شور صلاحکار، ہمیں مرد، اے مرد حالت کا اشیں۔ اے منا کہ استیں سلیں چاتی ءَ دور داں، ایشی ءِ ہمراہداری ءَ و ہچ چین نیستیں۔ منا حتماً ہرچی کنگی۔ ہمیں مرد لوٹائینگ و وتی شور و صلاح وزیر کنگی کہ اے مرد ءَ منی وزیر گرک کتگ۔ سپاہیانی حکم دا، گوشتی، برے اے مرد ءَ درگیجے بیارے۔ قصہ مختصر، مرد وجہ درگیجگ آرگ بی بادشاہ دیوانہ، بادشاہ گوشی کہ ما نیت ہے کہ من ترا وتی شور و صلاح وزیر بکنم۔ گوشتی، باں، ہچ اعتراض نہیں منا۔ بلے شرط اش انت کہ تو وتی اے وزیر و گزیراں ہمیچو کہ ہمے لب و ملام و تنخواہ و کار دئیگ ءَ، ما اشانی ڈبل ءَ لوٹاں۔ گوشتی، ترا دایاں۔ تو بس منی شور و صلاحکار بی۔ وجہ اے مرد بادشاہ شور و صلاحکار بی، میربل وزیر۔ اے کجیں؟ میربل ہرچ شور و صلاح بادشاہ گوما نشتا پاتکا و نی سیٹھ و چیشنت کہ ہمے میر و گزیر و وزیر درستانی عزت کپتا۔ نی اے پندل سازاں۔ ما مختصر کناں کہ ما لاتیں پوائنٹ ما کاراں۔ گڑا شہ پندل سازاں کو، سازاں کو، یک زمانگے شہ پندلے سازگ کہ میربل ہچ وڑا مئے گوما بوگا نہیں، میربل مارا کشگی، دگہ ایشی ءَ را ہچ توجیل نہیں۔ گڑا شہ منصوبہ کو کہ شتاں بادشاہ دیوانا حجام و قاضی اور کتنگ وتی مشورہ توکا۔ گوشتی، وزیر ءَ گوشتی، بادشاہ صاحب، اے مردماں گوں تو گپے کنی، ایشی چہ گپے؟ قاضی ءَ گوشتی، بادشاہ صاحب، من تی پت سئے شپیں ٹپ مہ ٹپا وابا پیداکیں۔ تئی پت گوشگیں کہ ما بہشتا برابراں، شوقاں، سجو برابراں، بلے منی کرا چوکی مردم نے و دانائیں مردم ادا بہشتا نے کہ مئے گوما گپ و دیوانے بکن، ہبرے بکن، منا دانائیں مردمی ضرورت ہیں۔ گوشتی، بادشاہ صاحب، اے واب حجاماں دیتا۔ نی حجاماں گو، جی ہو واجہ، ما ہوں سئے شپیں پد ما پدا ہمیں وابا گندگاں۔ گوشتی، گڑا مئے دیوان ءَ دانائیں مردم کئے؟ گوشتی، دانائیں مردم مئے کرا دگہ کس نی، ما و درو بوتیں، بلے اے میربل سکیں دانائیں مردمے، تو چونکا میربل ءَ مئے واجہیں بادشاہ ءَ مطلب پت کرا، وتی پت کرا دیم بدے۔ گوشتی، شریں وڑا میربل لوٹانے۔ گوشتی، میربل ترا ما دلمانے کہ وتی واجہیں پت کرا بہشتا راہ بدیے، تو روگا تیار ئے؟ میربل ءَ گو، من تیار ہاں واجہ، کہ تی واجہیں پتا منی ضرورت ایں، گڑا من چک و پد نہ باں۔ گڑا میربل ءَ گوشتی کہ بادشاہ صاحب، من لہتیں مہلت بدے، چیزے روچ بدے کہ من رواں وتی سیاد و عزیزاں گند و گدارے کناں کہ چو مبی وتی واجہیں پتا اودا من سک دوست بباں، منا بہشتا بداری، پدا منا دیم مداں، من وتی چک و مردماں دیدارے کنگ لوٹاں۔ بادشاہ گو، ترا مہلت ایں۔ شو لوگا ہمودا جنین کرا گوشی، بیا کہ میر و گزیراں وتی دیم سیاہ کتا قلندرا جتا۔ نی ایشانی منصوبہ ہے کہ منا بہشت دیم بدیاں۔ نی میربلا شو لاتیں ہمودا مزدور پوریاگر گے و یک نہاریں گارے کہ استیں برے برے گو۔ اچھا، بے بخشے کہ این منصوبہ ای بی کہ میربلا بہشت راہ دے چون؟ وزیر و گزیر مشورہ دے کہ میربل واجہ چو راہ دے کہ نبی، ما ادا کہ استیں دار و مار الکاپا کنیں جمع، بلائیں گوزے بن دے، میربلا ہمیں گوزا مان کنیں، میربل بلے ہمشی توکائیں و ہمیں سوچی و تچکا رو بہشتا۔ او، گڑا نی ہمے کہ جاگہ کہ دار و چیزاں بن دیں، ہمے دا چہ میربل وتی لوگا چہ ٹکرے راہ گارے جا داں کہ ہمے جاگہ کمبل و کارزو اشی توکا راشن و وردن و وراک ایر کو، اتک بادشاہ دیوانا گوشتی، بادشاہ من ساڑی ہاں۔ من تیار ہاں پہ بہشت روگا۔ او، گڑا ایشان وجہ ہمے میربلا را ہمے بو ہمے چوشنتے کہ گوز درمیان ننداریں دارانی داران جٹ ڈلی ڈلی کہ جا میربل پترت ہمے گارتا و کمبلی برزا داتی کہ دیت امیت مگراں۔ میربلانی وردن و وراک ہمودا گونا وارتنتی۔ 6 ماہ سرجم کو۔ 6 ماہ میربل ہمے گارا بو۔ او گارا رند میربل درتکانی میربل ریش، می درستاں برتا میربل چو جناوراں ایرن نہ۔ میربل درات تچکا سیدھا دیم پہ بادشاہ نیما۔ شو شو بادشاہ دیوان نزدیکا برمش کنگ بی، یا وہ میربل اتکا۔ سلام علیکم، وعلیکم السلام، بادشاہ، وزیر، گزیر، واجہ شنتی کہ گلائش بوتن، گنداریں تے، گوشی، واجہ تو حالاں بدے چون، چطوریں بہشت؟ گوشی، بہشت سک وشیں واجہ۔ تئی پتا پت و بڈی بارے سلام کتا۔ ایندگہ آدگہ شمے مردم بیتگاں، سیاد و وارث اشاں سلام کتا، بلے بہشت ء دو بلائیں مسئلہ ہا۔ بادشاہ کہ بہشت مسئلہ چی ہے؟ نی بزاں قاضی و حجام ہمے دیوان نشتے، گوشتی، واجہ، منا بچا، منی ریش، ای مید، ای بروت، ای پٹاں تو بچا، من چوشاں ایرم، من وہ 6 ماہ بہشتا بیتگاں۔ تئی پتا تو بسون چنت سالیں بہشتا بیتا۔ آئی ریش و میدانی حال چطوریں؟ آ بزگ وتی گردنا ترینت نہ کن۔ بہشتا حجام نے، حجامی ضرورت ہے۔ حجام چم درت کن نا، قلندرا شر۔ بہشتا واجہ حجامی ضرورت ہے۔ گوشتی گڑا دومی، گوشتی واجہ بہشتا دانائیں گپ نہ چلی، بہشتا ای جنتی وت موتا مڑا۔ اودا شرعی مسئلہ ہے۔ شریعت مطابق فیصلہ دیگی۔ اودا قاضی لوٹی۔ تئی پتا یک قاضی و چشیں حجامی طلب کتا، یہ دوینانی چم درت کن۔ گوشتی کہ نی اشاں ما کجا بشو وتا؟ گوشتی واجہ تی دیوان نشتگا۔ دیم they اشاں۔ بادشاہ چک ترینت، گوشتی شما روگا تیار ہے؟ نی بگوش ہن نہ، بادشاہ سرا بری نہ، گوشتی واجہ مار رہے۔ یہ بلے دیوانا پات کن۔ دیوانا کہ پات کن، سائیڈا شتا، گوشتی مارا بچا، مارا چیزی بی، ما وتی راز دیں بادشاہ کرا۔ کہ ہمیں وزیرا را و ہمیں میر و امیران گوشتی، اشاں ہمیں داشن لٹ کٹ کو، اشاں بیہوش کو، چست کو بو گوزیا دور دا۔ بلے اشانی پندلی کٹگا نہ، ہم قصہ انڈا کارم، درمیان شاٹ کنم۔ پندل سازاں بیتہ، سازاں بیتہ، میربل یا روچے بادشاہ دیوان نشتہ، کمرزانی گپ و کارے۔ درک گا میربل بی قضائی۔ میربل کہ قضائی بی بادشاہ ایدی یا مخلوق ای درو کندگاں، بلے نی ہمیں کندگ کندگ تو کہ بادشاہ تہ شاہ۔ میربل ترا مارتا وتی تو بادشاہ دیوانہ کسیں۔ تو چم و چراگ ئے، صفا ئے، تو نندوک ئے، تو ادا وتی کسیں گواتاں داشت نہ کنے۔ ہمیدا تو قضائی بیگا ئے۔ پادا منی دیوانہ چے۔ مرچی بعد من ترا کسیں وتی دیوانہ مگنداں۔ و دیوانہ مگنداں، ترا من ملک بدر کرگا۔ میربل وجہ ملک آچیں گلینگ۔ میربل شو لوگا ودا جنین کرا گوشتی، جنین منڈکاں بان۔ چیا ایریں؟ گوشی، بیا کہ چو بادشاہ دیوانہ چو چو گواتی درت کم نشی ترا قلندر بجاڑے، ما ادا کش و کشال ہیں۔ ادا نشتگی ترا گواتی کہ دیگی تو ڈنا بشتینے کہ دگہ دیم بشتینے دیوان تو کانی ادا قضائی بوگو جاگے۔ برا جنین جنڈے میربل تو عرب کار زو لڈو بار کو دگہ بادشاہی ہندا نشت۔ اودا نشتنی اودا میربل کس جست نہ کن نہ۔ میربل دا بادشاہ دیوانا نشتا، مدام گپ و ہبر، بگر و بدار، کردگار بیتا، عزتی بیتا، شرفی بیتا، اودا ہچ نی۔ میربل نشت، نشت، میربل چارے ادا وڑ نی۔ میربل پہ وتا زرگری سنگت کو۔ لاتیں گلائیں دانی بو، زرگرا گوشتی، شہ سہرے آپ دے۔ زرگرا گو، میربل، یہ گلاں شہ سہرے آپ دے، شینکا، سہرے آپ دے، شن آوڑا نبی، درد نہ ور۔ گوشی، اے گلہاں برنجاں ہرچی ترا اے چیزا کار نہیں، تو شہ سہرے آپ دے۔ واجہ ایشی آپ دے، سہرے آپ داتا، شہ پیلکی کتاں درت، درت شو شو، ہمودا بادشاہ ہلکانی ٹکری مدت گوستا، بادشاہ حالا گے میربل پیداک۔ بادشاہ وتی رعیت، کٹم، ڈول، ٹمبر، درو زرتاں شو، میربل وشت۔ میربل وجہ وشت بی، میربل آرگ بی۔ گوشتی، بادشاہ، ما وتی ملکا نیاتکگتاں، بلے منا پتو بلائیں تحفہ یے گو۔ ما سور برنج آرتا پہ تو۔ ما یک انچیں ملکیا بیتگاں کہ اودا مردم کشار کہ کشاں، ہمے گلہا کہ کشاں، گلہ کہ استیں سور ءِ درو کشالاں برابراں، ما چمودا چہ لاتیں توم پہ تو آرتا تحفہ ای کہ تئی ملک کشال بہ بی۔ بادشاہ گو کشتنتیں پیلکا چہ توم شیشاں، بادشاہ صاحب سورے گو، باقی چارت سورے آپ، سور وڑا ہم برابر ہم سورے آپ داتگ۔ گوشتی گڑا میربل شہ کشیں، گوشتی بادشاہ صاحب تو وتی باندا وتی رعیتا مخلوقا سجینا لوٹائیں، ای چو کشگ نہ باں۔ اشانی واسطہ لاتے شرط و شرائط، ہرچی کہ شرط و شرائط پورا بہ باں، نی یہ رداں شر باں۔ ایندگی روچ بی وجہ قصہ مختصر بادشاہ مخلوق، رعیت، دہکان کار، مردم درو لوٹائیں تاں دیوانی برابریں۔ میربل پادت گوشتی، ای برنج ہما مردم بکشی رداں شر باں کہ آ ہچبر قضائی نہ بیتا۔ قضائی بوتگیں مردم ایشاں بکشی، ای نہ رداں سڑاں ہمودا زوال باں۔ گوشتی، بادشاہ صاحب وتی دہکان کاراں جست کن باریں، ای چون چو قضائی مزائی بیتگاں نہ بیتگاں؟ بادشاہ وجہ دہکان کاراں جست کو، باریں چو دیوانی منڈتا۔ گوشتی، حالاں بدی چون ہے؟ دہکان کار شما گوڑ چون ہے؟ گوشتی، بادشاہ صاحب ما قضائی بیتگیں۔ نی گوشتی، بادشاہ تو ای دہکان کار قضائی بیتگاں، تو رعیتا جست کن باریں، اکریں بنائیں پبلکی، اکریں مخلوقی تو ایشاں جست کن کہ ای قضائی نہ بیتگاں۔ مخلوق ءَ وجہ جست کنگ بی، شما چون ہے؟ مخلوق ءَ جواب ترینت، بادشاہ ما وہ زندگی قضائی وہ بیتگیں، قضائی وہ چوشیں، اکریں چوشیں نہیں۔ گوشتی، بادشاہ، اے درک قضائی بیتگا، تو تی میر و گزیراں، امیراں، اشاں جست کن باریں، اے چون انت؟ تی دیوان نزدیکیں مردم، اے بکیں قضائی نہ بیتگا۔ اشان وجہ احوال جست کنگ بی، شما چون ہے میر و گزیراں؟ گوشتی، بادشاہ، ما ہوں قضائی بیتگیں۔ گوشتی، پچاڑیا بادشاہ پش کپتگے تو۔ تو بگو باریں، تو چون ہے؟ گوشتی، ما ہوں قضائی بیتگیں۔ گوشتی، قلندر شمارا بجائیں، سجے مخلوق قضائی بیتا۔ تو قضائی بیتگے، میر و گزیر قضائی بیتگے، درو ہمیں ملکا نشتگاں برابر، من میربل کے قضائی بیتگا، من مزنیں گناہے کتا، من آرا کسے ملک در بدر کتا۔ بادشاہ وجہ وتی گپ سرا عجالت بو، میربل آرا گلائش کو، وشانی کو۔ منوار شما۔